Салом, бинандаи торнамои Озодӣ. Имрӯз суҳбате дорем бо Наврӯзи Нурзод, овозхони тоҷик, ва Шафақ Сияҳпӯш, овозхони тоҷиктабори афғонистонӣ. Ва суҳбати мо шурӯъ мешавад аз ҳамин таронаи ҷадид, ки бар пояи оҳанги Шафақ Сияҳпӯш ва дар ҳамхонии муштарак гӯем бо Наврӯзи Нурзод таҳия шудааст. Суруди Ватан, яъне суруди Тоҷикистон, ки бо бародарам оғо Шафақ иҷро кардем. Асли ин тарона ин хел буд, ки вақте ман сурудҳои нафарро гӯш кардам, дар ин сурудҳо фақат ҳиссиёти миллӣ дида мешуду, яъне ки аз, яъне марди ватансаро буд ин кас. Ман гуфтам, ки агар ман аз ин кас як оҳанг бигирам, шояд ки оҳанги хуб барояд. Ба ман писанд омад оҳангош. Аз ҳамин хотир ма ба ин кас муроҷиат кардам, ки ба ман яке як оҳанге, ки яъне ки дар бораи ватан бошад, ба ман пешниҳод кунанд. Ин касҳо ба ман гуфтанд, ки ман як оҳанг дорам, яъне ки мехоҳам, ки ҳамра муштарак иҷро кунем. Агар розӣ бошӣ, ҳамира муштарак иҷро кунем. Баъд ман ҳам гӯш кардам, ба ман ҳам писанд омад ва дар якҷоягӣ омода кардем ва сабташ кардем. Хуб, Шафақ, агар аз шумо бипурсем, идеяи таҳияи ин суруд аз куҷо пайдо шуд? Табиатан оҳангерам ки мо با آقای نوروز اجرا کردیم، یک بحثش بحث خراسان است، خراسان بزرگ که تاجیکستان هم بخشی از خراسان بوده، افغانستان هم بخشی از خراسان بوده، سمرقند هم بوده، بخارا هم بوده، نیشاپور هم بوده، ری هم بوده، تهران هم بوده و یک کشور به اصطلاح بزرگی بوده. خب، امروز مرزهای بر ما و شما تحمیل شده، یک حقیقت است، ولی مرزهای فرهنگی و فکری ما و شما مثل این میمانه که ما و شما دو سوی دیوار باشیم، بعد گنجشکای فرهنگی روی درخت ما باشه. به این گنجشکا که تو نمیتونی تفهیم کنی که از این طرف درخت و طرف نرو، مرز است. این گنجشکا میرن میاین، از درخت شما به درخت ما، از درخت ما به سر دیگه. به همین دلیل ما یک روز رفتم به پشت خانه ما یک مدرسه است. من صبح میخواستم این کودکا رو نگاه میکردم، کمره فیلم برداری دارم، چون وقت تهران سینما خواندیم، که اینا صبح میاین، یک سیستم آموزشی منظم و بسیار خوب دولت تاجیکستان طراحی کرده. اینا 2 ساعت، یک ساعت سر صف شعرهای فردوسی به اینا میخوانن، اشعار وطن پرستی رودکی میخوانن به اینا. بعد یک روز رفتم به مدرسه، پرسیدم که چند کس از این مهاجرین گریزه به قول شما از افغانستان آمده بودن. بعد مدیر مدرسه ناراحت، جگرخون، گفت چرا اینقدر دیر آوردین اینا را؟ یک ماه گذشته، کودک باید امروز روزی که آمده بودیم می درس میخواندم. خب، ما بعد از این مقایسه کردم با اینکه خب در کشورهای دیگه خیلی سخت است که کودک گریزه را زود به مدرسه بگیرن. بعد ما صحبت کردم، در فکر ازی برآمدم که خب من چطور میتونم که امی کار نیک دولت تاجیکستان که کودک های مهاجر یا اینا رو به آموزش، برای درس قدر زود ترغیب میکنه، تشویق میکنه که درس بخونن، چطور میدونم که یک ذره خورد از امی زحمات اینا رو من جبران کنم. بعد بر این شدیم که این پیش خودم که من چیز کنم، یک آهنگ بسازم. من چندین مدل ساختم. در همین گیرودار من رادیو خاور هم گاهی میرفتم. در اونجا تصادفا یک روز نوروز دیدم، آهنگایش هم گوش کردم، باز اجرا کردیم، دیدیم که خوب شد. خب، این ترانه بر پایه آهنگ خودی شما است و متن این ترانه است کی است؟ سفیر حاضر افغانستان بر اینجا کسی از به نام استاد عبدالغفور آرزو، یک بیدلشناس معروف افغانستان هم است. من رفتم، اینا یک کتاب به من دادن. در این کتاب گفتم ببین چه یک شعر خوبی است: تاجکستان، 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 خطه سبزی خراسان. باز من با استاد آرزو تماس گرفتم، گفتم من این شعر رو میخوانم. اونا هم اجازه دادن، گفتن خیلی به قول شما میلش یا اختیار دارید، اجرا کنین، ولی داره بر دال بر این که شعر شما شهید نکنین، یعنی یک رقمی نخورین که خراب شود. من گفتم درست است، من همون کارو میکنم. کل هدف ما می بود من این آهنگ یک بار دیگه به ملت تاجیکستان یه آهنگ تقدیم میکنم برای همونا. امیدوار هستم که موفق و کامروا باشن و روند تدریس فرهنگ پارسی در این وطن هر روز گسترش یابد. تاجیکستان، تاجیکستان، تاجیکستانم هی. ای کهن منظومه سبزی خراسانم هی. ای کهن منظومه سبز خراسانم هی. یاد یاری مهربانت جاویدان بادا. بوی جوی Молиёнат. Ҷовидон бодо, ҷовидон бодо сурудат, нағмаҳои чангу удат. Ҷовидон бодо сурудат, нағмаҳои чангу удат. Ташаккури зиёд барои як суҳбати самимӣ.